السلام عليكم ورحمة الله وبركاته، حياك الله عزيزي المشاهد. قبل لا نبدأ لا تنسى ال like والاشتراك، لكن هالمرة ما جيتكم يديني فاضية، لا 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 ورب البيت. جيبوا شيء طيب. بسم الله. حياكم الله يا شباب. أول شيء إذا ما أنت مشترك اشترك. هذا البلاي ستيشن يا جماعة، والله وتالله إن الواحد من المشتركين اللي أنت تشوفني الآن، واحد من المشتركين، اشترك الآن وبإذن الله المقطع الجاي أبسحب وراح يوصلك إلى باب بيتك. إذا أنت بالرياض أنا رايد مشواح، والله لا اوصل الى باب بيتك، اذا انت بالرياض بيوصلك. يا الله ما ابغى بلاي ستيشن، فلوس تجيك على طول. للمشتركين فقط، اشترك الان. مقطعنا لهذا اليوم يا جماعة تحديات التيك توك الجزء الثالث اتوقع، ولا الرابع؟ الثالث. استمتعوا بالمقطع. اذا انت مشترك اشترك. طيب اول تحدي يا جماعة الخير، لا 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 مو بكيرم، لا اعطيك كوع، والله اعطيك كوع المقطع هذا مقطعي. مو لعبه كذا؟ لا مو كذا، انا بعد لا كذا والله العظيم لا. طيب اول تحدي يا جماعة اللي هو سرعة البديهة. حلو، 2 ضد 2، واحد هنا ضد اللي هنا. واضحة. وال round من انا وفواز. خلاص ما عندي مشكلة. على طول؟ حلو، واحد ضد واحد قصدك؟ انا وللي حكام. طيب نقول هات البيضة. طيب انا جالس والله العظيم لا محط نظارتي. طيب ايش طيب تفضل. ها اخوف. اسمعوا سرعة البديهة. انا اقول اخضر، اول واحد ياخذ الاخضر. جميل. اذا انت اخذته قبله مغاط، تحطه بيده. لا لا سنين. واضح فواز. حلو حلو حلو، easy easy. فواز واضح. يلا في ذبه رب ما تخرب، يلا روحوا. المفروض انك تسويها. انا بقول انا اذا قال اخضر امسك هنا. هذا هو يمسك. اي اقول شيء، اول يمسك هنا محطة بالمغاط. طيب انا ابدا ولا انت بعدي؟ ها يلا. لا ارجع ارجع. لا هيك يدينك برا، يدينك برا، يدينك برا. الشو ترى دايم معروف. يدينك برا، يدينك برا برا تحت تحت. يلا هذه تحت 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 تحت. قاعد نحط دينا هنا. لازم يا عيال، ما في مشكلة. يلا واقرب والله. اللون اصفر. اوه هذه كانت test، يخرب بيتك خربتها. بسم الله. انا ايوه حقك الصورة. وي وي بشويش بشويش مع شعر جلد. كثير والله. اخلص. نزلت تحت. يلا ما عليه. لا خلاص اخذها لي. لا لا ما تاخذها لك، رجعها بس. يحسب انه نقت. يدك ولا يدك على الطاولة يا كلب. واحد بعد يديك، بعد يديك. يلا. ايه لا انا حكم صح. لا نزل بعد يدينك، يدينك ما تتعدى المنطقة دي. ايوه مو يدينك ما تتعدى المنطقة دي. صادق. يلا يلا اصبر. لا اصبر. شايف وين يديه؟ شايف وين والله يديه هنا. شايف وين جسمه؟ يقطع عمره. رايد انت رايد انت. لا رايد. اوه عادي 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 عادي. يلا يلا عندك اخر مرة، اخر مرة خلاص بخليها. يلا اخر مرة. يلا اللون. يدك ورا، يدك ورا، يدك الابيض. اوه يا اخي. اي ورب الكعبة انت الله بالخير. شايف يديه انت؟ هنا فحص العيون. اللي عطى خلاص يا اخي. اعطيك عطى اليسار. اصبر يا شعر يده كثير مرة. بشويش والله. والله انا بشويش يا ملعون. للي تعال يلا دوري. انا وياك. اصبر يا اخي ابغى اخذ واحدة يا اخي. لا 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 خليه يجي تكفى، واحدة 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 يا اخي بخاطري. معليش ان شاء الله نفحص بالله. اما طعم احمر قهر ما قال ازرق. بسم الله. يلا انتم حكام سريع. ما لا انت اول ايدينا ونحطها. لا انا ما عندي مشكلة. لا بعد بعد بعد. يلا حكم. بعد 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 كذا كويسين. ابيض. بغيت امسك تعال تعال. ايش مو انت محطني؟ لا لا لي لي اصبر، واحدة تكفى، واحدة تكفى. لا تنزل يدك. ايوه والله كذا اللعبة حبيبي. هذا مقطعك. تحمل. جاهز. انا دور دور دور. انا بقول انا بقول انا بقول اللون احمر. اوه والله سريع والله. انا اعلمك انا اعلمك. ايه رايد. بشوش بشوش بشوش. ما راح اسوي شيء، ما راح اسوي شيء، ما راح اسوي. حط ايدك، خذ حقك. لا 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 فواز. دقيقة دقيقة. حياك الله رايد. فواز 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 تكفى. اخلص يا اخي عشان ما عندنا وقت. اي ورب الكعبة انها توجع. اي توجع. ايش قاعد تسوي؟ ايش قاعد تسوي؟ ايش قاعد تسوي؟ سوي تمغط. بس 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 بس. خلاص سريع. يلا يلا اخر واحدة اخر واحدة. اللون عند فواز. ها الاخضر. والله لا اكلها. ما حد ياخذ اخضر. اخذ اخذ اخضر. اخذ اخضر. اخذ كل شيء. اخضر كم معك؟ الاخضر كم معك؟ اخذ شعار فالكم. انت ما اخذ الاخضر ترى. انت ما اخذ الاخضر. لا لا ما اخذت. انا بمحطه. شوف. هذا ايوه. وسخ. بالله عليك شوف. انا والله انا خفيف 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 خفيف. بس عادي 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 خلاص. يلا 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 يلا. اللون اصفر. يده كبيرة ورب الكعبة هذا كبيرة مرة يا عيال. مو نفس القلم، مو نفس هذه اليد هذه. انا ايدينك تحت، ايدينك تحت. انا عادي والله ما اخاف، والله ما تخاف؟ بس انه بتوجع والله الان. يا عادل يا كلب يا نذل، ينقطع مخاطره فوق. صوته صوته. دقيقة دقيقة. كيف كانت المباراة؟ اللون برتقالي. اوه تعال يا قلبي. قد ما يسمع. اذا تعال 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 ادمجها الحين. فواز فواز اخلص، حرام عليك اخوك انا. تعال اخلص. اصبر اصبر اصبر. وش هذا؟ لا زحف بدالها تكفى. لا لا لا، حط يدك بسرعة. طيب اصبر اصبر، انا بلمس انا بلمس. انا بحطها في يدك. عادية كانت، عادية كانت، عادية عادية والله عادية والله كانت عادية والله. جاهز؟ ليش يا عيال؟ يا عيال هذا مقطع تحديات تيك توك مو الفصل. عطني جه. خلصنا التحدي الاول يا جماعة، بنروح التحدي الثاني. جاهزين؟ جاهزين جاهزين. التحدي هذا والله هذا كان تحدي. ايوه. لا لا طيب اقول لكم شيء والله ما اكذب، اللي بعده فيه فلوس، اقسم بالله تفوز بفلوس صدقيه. تم تم. اللي بعده يلا. واسمه CC Play يا جماعة، اللي ما حمل التطبيق وش يسوي؟ يحمل الرابط تحت في الوصف. حبوه. لا لا. التحدي الثاني يا جماعة الخير، ترتيب المشروبات، والفايز 200 ريال. طيب والله انه طيب، والله حلو حلو. على قدام طيب، على تحدي ذا والله شكرا 200. واللي ما يجي، واللي يجيبه خطا طلع. يلا ابدا الاول. بسم الله الرحمن الرحيم. انا اول واحد، بما اني انا اكبركم، بما اني انا صاحب المقطع، الله يوفقكم اشتركوا يا جماعة. ايوه يعني انا اشوف هذه هنا كذا بس. والله يدخل راسك دم، وقع راسك يا ساتر. قلب شويش يقصب دم ولا شيء. تعال تعال. لا لا ما عليك. ايه ده بيضربني ذا، انا حاقد اقسم بالله. لا جاب خطا ما ضربته زين، لا اصفك كذا بالنظاره والله. راح. لا مش دعوه مش دعوه. طيب اتوقع هذا طاطا. طاحت يدي طاحت يدي. بدل واحد. لا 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 لا. بسم الله. مسوي صح. يا زبال. خلاص طقني وكذا صح. لا لا رايد اللي يضربني. لا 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 رايد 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 يضربني. ضربني اول واحد. لا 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 ما تضربني انت، ما تضربني انت. والله وخر بس انت قدامي، وخر. خلاص يلا بسم الله. واحدة اصبر اصبر. لا ايه اذا قال غلط. اول ما يقول غلط بضرب ترى، صدقني المضارب بتغبش. اصبر اصبر اصبر. بتغبش حبيبي كم شفت حركة. عادي عادي يمديك. لا ما يمديك. لا لا صح. توجع يدها براسك. لا طيب اسمع، انا شوف دقيقة اللي وراك. اسمع ترى والله لا خلاص ما راح اطقك. لا تضرب قوة تكفى. بسم الله الرحمن الرحيم. هذه هنا، هذه هنا. واحدة صح. هلا واحدة صح. احل زين فواز عادل. اثنين صح. يا رب النعمة اضربكم واحدة. فواز يلا بيجي دوري بيجي دوري. يلا فواز ده فواز. بسم الله. بس خليني افكر، خليني يلا. افكر. لا ما نظار ما نظار لين ذا ترى قالت لي صح. لا تخرب. الله يقطع شكلك. شفت وجهه؟ اصبر والله يجي. كم واحدة صح؟ انا والله انا ولا واحدة؟ طيب ولا واحدة صح. بسم الله الرحمن الرحيم. يا رسول. يا عيال. يلا ما عليك. ولا واحدة صح، يعني لازم تغير كلها. اصبر. صح يا ولد، صح. ابنسي باقي 100 باقي 100 باقي 100 باقي 100. يا حكام في واحد غششه. والله ما عاد غششني، يا المحظوظ. والله ما عاد غششني بيتك. يا عمري. بس علمه ترى، قال له كلها خطا وعدلها كلها. المحظوظ. شكرا. يقطع ابو القهر. ايه اقول شيء والله انك تستاهل يا حبيبي حظه. هذا حظه. مستحقه مستحقه. التحدي الثالث، بسم الله. هوبا، التحدي الثالث يا جماعة الخير. ايش عندنا هنا يا شباب؟ مسلسل حقت فيران. الفيران دي. ولكن مصة الفيران بتكون عندها حولها فلوس. اثنين يلعبون ضد بعض، اللي ياخذ الفلوس حلال زلال عليه. بس طب اذا صادتني؟ لو صادتك بنكلم الشرطة، ايش تسوي؟ لا اقصد بكمل علي، كمل. ايوه كمل. حلو. البزر ناوي. ايوه عاد انت والله تعود، والله تعود. ما خلاص تاخذ ما فلوس. اتحمل. لا يعلمهم رايت انه ما نشوف. ايه ما يشوفون طبعا هم. يلا فواز، فواز ضد عادل، انا ضدك. لا لا تكفى تكفى تكفى. ليه؟ تكفى بلعب مع عادل. يلا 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 مو روح. مشكلة. لان هذا ما راح يخليني افوز. اصبر، احلف قول والله ما اشوف. والله اني ما اشوف، حاطه وانت؟ تحت. اقسم بالله ما اشوف، بس ليه؟ بالصدق في نور هنا طالع. ايه لا تناظر، لا تركز على النور. يلا. اصبر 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 اصبر. بسم الله. ايش؟ امشي مش عادي، امشي. اصبر اصبر اصبر. تونا. أيوة. مد يدينك قدام كانك بحلم، كانك تحلم. قل والله العظيم لا. والله ما اسوي شيء رايد والله. الان مد يدينك كذا، تعطي بوكس انت. ها. يلا 3 2 1 تحتكم طاولة. بسم الله. هي ما تسلمون على بعض، انتم بتلعبون بطوله. تحت، هي تحت تحت. ايوه يلا خذ اللي ياخذ فلوس. والله لا يا جماعة. ايوه ايوه اي للي يسار يسار للي يا عمري. يا ورق جدران، وش ذا فلوس؟ في بقي فلوس؟ طوطه. وش هذا؟ هي فزت. فزت بيش؟ لا لسه لا، لسه دمع، باقي دمع. باقي. يا باقي 100 اخلصوا. بقي 100؟ ايه. خلاص خلص خلص خلاص خلاص. كم فزت؟ كم بالله كم؟ 50 كم؟ 50. طيب تعال الحين ضد فواز. طيب فقرة ثانية ضدي انا وفواز، ولكن اقل مبلغ لانه احنا خفنا اول شيء فخليناهم هم الاول. انتم 300، احنا 200 ريال بس. جاهز؟ جاهز. بسم الله. يلا ايه ورب الكعبة اني اخاف. يلا. ايه لا ما في انت اللي جبت ايش التحدي. رايد؟ لا حبيبي. لا المقلوب كذا مقلوب. يا حبيبي تبيني اعترف انت مسجون انا. هي مد يديك قدام، مد يديك قدام، فوق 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 فوق. رايد وين يدك؟ للي ورب الكعبة التلو لا ادي عليك السلطان. تكفى ترى معك. لا ما عليك، انا فواز، انا معك في الفريق. يديكم فوق. ها. ايوه عدد. هي اذا نزلتوا يدينكم تحت وش ذا؟ اصبر. يلا. هذا الجائزة. اللعبة تحتكم. هذا ايش؟ هذا الجائزة. هذا رايك. كل واحد هذا Joy Award كاس. وش هو؟ واحد اثنين مسوي كذا. لحظة يا كذاب اصبر. والله يده، والله يا يده. كذاب لحظة طلع ذي. وش تبي؟ بطلع. ها يلا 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 بسم الله. واحد اثنين ثلاثة. انزل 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 تحتك الفلوس تحتك. يعني خفت. روح روح فواز. لا لا فواز. لا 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 لا. يا وجهي يوجع، احس انه يوجع. ايوه ايوه فوز عليك. نزل يدك نزل يدك. دقيقة دقيقة طاح ماي طاح ماي طاح ماي. روح. هي والله مليان فلوس. فواز روح. فواز. لا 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 فواز فواز. ما في شيء يا كذاب انت وياه. مليان مليان فواز. يا فواز يا حمار قاعد يسبح ذا. فواز طيحت الفلوس كلها يا فواز. فواز خلص. كذاب. لا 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 طيحت الفلوس كلها يا فواز يا غشيم. فواز باقي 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 باقي. فواز حرام عليك. باقي والله. عندك. والله حرام عليك يا فواز. خلاص يا عمي خلصت. باقي خلص يا عيال ما في شيء يا عيال. وي يا رجل. خلاص ما عندك شيء صح؟ ما حد خذ فلوس. كذاب. والله طيحها كلها. ما موجودة هنا. ها اي فلوس؟ والله شوف فوز جمع 300. من وين اخذت انت؟ من وين اخذتها؟ اخذتها من هنا. اخذها من هنا ولا من الارض؟ ما ادري من هو صح. هنا، من هنا. سوى كذا، سوى كذا. يا المشفوح، يا الضرس. طيب يا جماعة الخير، التحدي الرابع XO، ولكن الخسران يحط يدينا عند مصيدة الفيران. لخ فكنا يا اخي، تكفى من الفيران، تكفى. أوه. والله رايت. تكفى رايد. بختار خصم، بختار خصم خصم. الاصابات، شو المقطع ذا الاصابات ذا؟ لا لا، ما عليه ما عليه ما عليه. ايه. اصابات وفلوس، تعال فيه. صح صح. طبعا ضدك. تعال يا اخي، احب الناس الواثقين من نفسهم يا اخي، اقسم بالله العظيم. روح. احبهم. يلا روح روح. يا روح روح. واو سلام. يلعب بعد، يكمل يكمل. لا لا لا، لا. لا لا، واحدة واحدة. يلا حقود، ما يتمنى لك الخير اتوقع. اتوقع. يلا بس. ايوه ايوه، احسن. اوف. يعني عادل. ما بعطيك كوع مع سرك. ما لمست، ما لمست. طب هي المصيدة يا عيال، أحد شوف هذه. إيه، انتبهوا يا يا عيني. ما عاد ابغى العب. ليه؟ بتحطني هناك حبيبي، بتحطها. بحطها الحين. تكفى رايد، أبعد. تكفى رايد، تكفى رايد، تكفى رايد، تكفى رايد، تكفى رايد، تكفى رايد. يب يدينا، يب يدينا. طاح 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 طاح. ندف الكورة عندنا. yes. يدفني يدفني بعد، يدفني يا جماعة، ما يبيني العب. خرب عليه. ايه خرب عليك رايد. yes. ابو مجراحي. مشكلة رايد كلب. يروح يا عادل، روح والله يمديك يا اخي، اهينك. رايد يهب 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 يديه. يا عيني قرب وجهي، ما اقدر اشوف. في ظلام هنا، في ظلام هنا، ظلام كبير، ما اقدر. لا لا. طاح شكلك انت كلب. اوه. طيب يا عادل، الحين هو كلب، الحين يمدي إيه. يفوز هنا ويمدي يفوز هناك. يلا، يلا يلا. يلا، لازم تخرب لا، عليه لا، ثنتين. لازم يلا. تجيب انت. يلا يا السبك. طيب، تعال تعال. يهب. هي. طاح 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 طاح. ايه لا، عيد. لا، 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 يلا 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 يلا. يا اخي بدأني. يا اخي. ابعد ابعد. ها. ابعد. yes yes. سلام. خرب عليك. حلو. ايه يمدي يفوز يا رايد، انتبه. ادري ادري ادري. يا رب اذا اخطا ذي بجيب الجاية. يلا. يهب يدينا. yes. اوه خلاص يلا. رايد رايد. جت. رايد رايد. تكفى روح عدل. رايد. تكفى عدل. انقلع انقلع بس انقلع. يلا، غصب يلا. غصب. واحد يا عيال، واحد. لا لا، بس نفسه يهب. yes حطها. yes حط يدينك على كذا. كيفك على كيفك. ايه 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 ايه، وخر وخر وخر، إيه، وخر ذي. يلا. إيه، بسم الله الرحمن الرحيم على هذول الثنتين. كذا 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 مباركة. بسم الله. يلا بسم الله. بسم الله. ها. عادل ركز معي، انا بالي طويل، بتخرب واحدة بتضبط واحدة، بعيد من جديد. ترى لمسه واحدة بتطق على طول، لمسه. مسمار. ابد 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 ابد، ما عليه ما عليه ما عليه، عادي عادي عادي. قال لك ذي بسوي زي كذا عشان ما توجع. عشان ذي مرة ما اتحدى لا يكون منك. ها والله حرام يا عيال. يلا يلا يا يلا. طاطر انزل لي. حق ال test. على وين؟ اصبر، لا، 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 عشان لا، ينقص. لا، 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 عشان ينقص. اغلط. عشان ينقص. لا، كيلو بامي، كيلو بامي. كل بامي. يلا كيلو بامي، ما ادري انا ما اعرف بس. حجر ورقة مقص. حجرة ورقة مقص. حجرة ورقة مقص. حجرة ورقة مقص. يلا. لا. طيب. تمام. بدخل جيبه سلم. اقوى اقوى، هذه لف لفتين وهذا شوي. لا. طاح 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 روح. العب زين قد برد. ام القار. فوز يا حمار. يا شيخ ما بقعد ما بكره. ادري. ليش؟ وصلنا 3 رمضان. مبروك عليكم، ما شاء الله يجعلنا من صوام وقوام، الحين ما خلصوا. يو قريب. yes. أوه! حطه في النص، حطه في النص. يلا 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 بسم الله، تفضل تفضل. ليش في النص؟ ليش في النص؟ الا نص نص. حطه في النص، ما لك دخل. yes. بس. وش ذا وش ذا وش ذا يا فواز؟ اقوى اقوى فواز، ارفع ايدك. صح. لا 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 لا. اي مع كل العالم. شوف وين حطه، غبي. قال لك ذيب، احسن احسن، خله. لا. بيحده بيحطه. شوف شوف شوف. فواز هي. ايه انا عارف فواز مستحيل يفوز علي. يلا. فواز تكفى. ليش بقوة؟ ليش بقوة؟ شوي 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 شوي. ايوه هنا هنا. إيه، ولا هنا شو ولا هنا نسوي؟ ولا هنا. دقيقة، في glitch صار، سوى كذا 3 مرات. إيه، يلعب لعبه غريبة ترى، هم كلهم اثنين. يلا هي فواز، هذه فواز. تكفى تكفى. يلا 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 يلا. حطه في سرك. ولا كلمة. لا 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 لا، ما نبي غش. فزت صح؟ حاولت اساعدكم بس ما اقدر. يلا يلا تعال راح. يدينك الكريمة حياك الله. هي نفسي بالضبط، نفسي بالضبط، نفسه بالضبط، والله العظيم ما سويت نفسه بالضبط. ها بجهز الكف. واحد. قرب. بعدها بعدها بعدها. ليه؟ يلا يلا. واحد. نفسي. اثنين. واحد اثنين ثلاثة. وش ذا؟ ايش ذا؟ ايش سويت؟ سوى glitch. والله في النص. سوى glitch يا عيال. والله glitch والله. عنف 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 التحديات كلها صح؟ والله. تعبتكم لكن فيها فلوس. هالمرة تحدي بمخدة. طيب. حلوين؟ ومويه. المويه وش هو؟ المويه سر الحياة، يعني عمرك تعيش بدون مويه مستحيل. لا طبعا. مستحيل. نفس اللون. يا سلام. انت الطحالب. طيب اسمع. ايش اخيرا ضحك. يقول طحالب. يلا والله. وبع. طيب التحدي الثاني مخده ومويه بس، هذا تحدي. وش الجائزة؟ 500 ريال. يا ساتر. رايد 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 رايد. والله يا عيال 500 ريال. ايه تحدي بسيط بس، جاهزين؟ هذا اتوقع اخر تحدي، خلاص بعده خلاص. هذا الخامس والاخير. طيب اعلمكم، بعطيكم سر من التحدي الجاي. لا تضحك، خذ 500 ريال. جاهزين؟ بس كذا على طول، بس لا تضحك وخذ 500. طب easy easy. جاهزين؟ جاهزين. ونقعد نلعب لبكرة. عندي انا ورب الكعبة ما تجلس بكره. يلا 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 يلا. لا اشيل وجهك. التحدي الثاني. طيب يا جماعة الخير، لا اصبر اصبر اصبر. التحدي الاخير تمام. من ايش يا جماعة؟ من 500 ريال. والله حلال زلال على اللي بيفوز. انا بحطه هنا بجيبي. ليه ليه؟ قلت لا تحطه في جيبك. ايش؟ حطه. اعطى الحكم. حط الحكم ولا صدقه ولا شيء. تفضل. طيب كل واحد بيكون كل واحد بيكون فمه مويه. ايه full. لاخر شيء. لاخر شيء، للي يضرب اللي يبي، انت تضرب اللي تبي، انا اضرب اللي يبي. اللي يطلع مويه من فمه خسران. اخر واحد يصمل 500 ريال. سهلة؟ سهلة. تمام. يلا بسم الله تجهزوا يا الربع. يا حبيبي خلاص برا، انت برا يا حبيبي، برا ذا برا والله هذه مويته، هذه والله طلع. لا اكيد لا اكيد اكيد. وجه صبه يا عيال، ضربت وجه صبه. انا ليش ضحكت؟ انا يوم ضربت وجهك ما هذا. اكيد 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 اكيد. طلع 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 مويه، طلع مويه. على كيفه هو. شرقت انا والله. رايد تكفى، لينه لينه رجال. مرة طلع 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 مويه، طلع والله مويه. طلع مويه والله. طلع، طلع. زي طلع مويه. فاز مرتين خلاص GG. الحمد لله فزت ب 500. خلاص. ايه انا الان كم فايز؟ 350. انا 150. انا 500. 150 خير وبركة. الحمد لله. الى هنا وصلنا هذا المقطع يا جماعة الخير، اذا عجبتكم تبون شو اسمه هذا لا لا يا اخي ما اشترك واشترك عزيزي المشاهد، لعل وعسى وباذن الله انك تفوز بلاي ستيشن. نعم تستاهلون تستاهلون. اي والله. حسابات الشباب تحت تعال. كلهم مليونيه باذن الله. بإذن الله. السلام عليكم. الله يعطيك العافية.